بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير تفسيران بزاس العربة قرآن أنقرأ متننا ويم قرآننا تفسيره باندين دقوازلين نقرأ شرحا وتفسير الآيتين المتلوتين. قوله تعالى يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين إلى آخر الآيتين. هذه الآيات والآية التي هي آخر السورة هذه الآيات قالوا سنت آيانا يقرانوا سلام راسي من ناقروا قدي للرجال يالون تأمره هنا المجمل للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء السنجدين ده من دردريانه بلنا المجمل وفصل في بالآيتين. هذه الآيات والآية التي هي آخر السورة آية الصيف تبالال آية الكلالة سبب نزولها قصة جابر بلنا في الصحيح وغيره. هن آيات المواريث የመዋሪት አያቶች እንግዲህ እንደነዚህ ናቸው። المتضمنة لها መዋሪትን ቋጥረው የያዙ አያቶች እነዚህ ናቸው። فإنها أي تلك الآيات مع حديث عبد الله بن عباس رضي الله عنهما الثابت في صحيح البخاري لفظ من هلال ألحق الفرائض بأهلها فما بقي فلأولى رجل ذكر. دي رجل قال بوهلا ذكر زال إلى حديث ملاي فابن لبون ذكر فايدة في درسنا الحديث أسهل. إيه حديث تجمر النزه آية وشقار مشتملات على جل أحكام الفرائض بل على جميعها. جل مقدي معظم مالتنا أكثر بإدراء بارقو دقمان على جميع الفرائض يكاتتناچو እነዚህ አያዎችና ያ የአብዱላህ ኢብኑ አባስ ሐዲስ ቡኻሪ ላይ 6737 ሲሆን ሙስሊም ላይ 1615ኛ ሐዲስ ነው ይላሉ። አልሂቁል ፈራኢድ የሚለው የኢብኑ አባስ ሐዲስ እንግዲህ متفق عليه የሆነ ሐዲስ ነው። ፈራኢድን እንግዲህ ለሚገባቸው ሰጡና አህሉል ፍሩድ ከወሰዱ በኋላ የተረፈው فلأولى رجل ذكر لأقرب عصبة لسو يستطال سيلو انجدي ذوي الفروضنم تناقروا كذلك عصبانم تناقروا كذاو تشكو يلم ذوي الأرحم لا يلا يال أرجعوا من دنو لنا يريثو وارث كللو سوية إلا ذوي الأرحام الخال وارث من لا وارث له يثبت حديث على ذوي الأرحام يرسلون من مذهب الأحناف أرجحوا السنوب لنا من حيث الدليل. كما سترى ذلك إن بزبة بالوت مسائل وش لا يقول ما كاتتاتشون تفاصيلات لا عندما التوقعون عندما التايوان إلا ميراث الجدات يا آياتوش يسيت آياتوش ميراث سكر السوس لا እንግዲህ አላካተቱም እነዚህ አያቶችም ያ ሐዲስም አላካተተም ሊሉና فإنه غير مذكور في ذلك ميراث الجدات ذاكون እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጊዜም የታወቀ ነገር ቁርአን ውስጥ አልተገኘም። በኋላ እንግዲህ ብዙ ጊዜ ያልነው ሐዲስ ላይ ቁርአንና ሐዲስን እኮ መለየት አይቻልም። ጃት ጀዳ ተጥልቡ ሚራሳ أبو بكر خلافة له من علوات بلنا في كتاب الله من علاقم ماله نصيب تعالى قنيا كل شيء تبسبنا كنبياتنا سنة يسمى قال بلو ستأيكم قلوا هذا في زميمات أو حديث لما تعب لكنه قد ثبت في السنن عن المغيرة بن شعبة ومحمد بن مسلمة رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم أعطى الجدة السدس مع إجماع العلماء على ذلك
ቅድም እንዳልነው እንግዲህ ጠየቁ ሲዲቅ المغيرة بن شعبة ለአያት 1/6 ሲሰጠው አውቃለሁ አለ እሱን አይዶ ደግሞ መሐመድ ኢብኑ መስለመ ተላምሳሪ ሸሂደ له فاعطاها السدس በአልፋሩቅም ጊዜ እንግዲህ ተከሰተ መስአላው እነዚሁ ሰዎች እንመሰክራለን ብለው ሲቀርቡ ባይሆን አልፋሩቅ ትንሽ ታቂድ አረጉ እምን ጋር ነው ጀዳ ስዱስ የተሰጠችው ማን ጋር መታ ነው ሲሏቸው توقف ሲያረጉ ምን ተመሰክረዋል ተፋሲል فلاو على كل الاحوال المسائل الفرضيه በኪታብና በሱና የተብራሩ ናቸው ይያሉ ነው مسائل الجدات ሲቀር እሱ በሱና ነው የሰበተው حديث اخرجه ابو داود 2894 الى في سنن ابي داود والترمذي 2101 والنسائي في الكبرى كما في تحفة الاشراف 861 وابن ماجه 2724 قال الحافظ في التلخيص والحبير من كتاباته لا 282 اسناده صحيح لثقة رجاله الا ان صورته مرسل صورة 6 مرسل مثل لالو فان قبيصة لا يصح له سماع من الصديق انظر الارواء بلك انغدي تفاصيل كفلك ارواء الغليل 1680 حديث تخريج السنمايات تجلالله قالوا فقوله تعالى يوصيكم الله في أولادكم أي أولادكم يا معشر الوالدين عندكم ودائعه مبتدر قلنا እንግዲህ አውላዱ ያለው ወዳይ ያለው خبر له ልጆቻችሁ አደራዎች ናቸው እናንተ ዘንድ قد وصاكم الله عليه لتقوموا بمصالحهم الدينية والدنيوية فتعلمونهم وتؤدبونهم وتكفونهم عن المفاسد تمنعونهم وتكفونهم وتأمرونهم بطاعة الله وملازمة التقوى على الدوام كما قال تعالى يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة فالأولاد عند والديهم موصى بهم فإما أن يقوموا الوالدون بتلك الوصية فلهم جزيل الثواب وإما أن يضيعوها بتلك الوصية فيستحق بذلك الوعيد والعقاب وهذا مما يدل على أن الله تعالى أرحم بعباده من الوالدين حيث أوصى الوالدين مع كمال شفقتهم عليهم الله أرحم بعباده من والديهم እናት አባት እዝነታቸው ለልጆች እንግዲህ ተሟላ መሆኑ ጋር ከዛም አልፎ አላህ Subhanahu Wa Ta'ala ልጆቻቸውን ወሲያ አደራ ያለ ስለሆነ አላህ Subhanahu Wa Ta'ala أرحم بعباده من الوالدين መሆኑን ከአያው እንረዳለን አያው ይሄን ይመራል ثم ذكر كيفية إرثهم فقال للذكر مثل حظ الأنثيين እንግዲህ ሶስት ሐለት ይኖራቸዋል ልጆቻቸው በአንድ ከመጡ ዛያ ላይ ተዘከረ እናት ወይ አባት ሲሞት ወንድም ሴትም ቅልቅል ልጆች ከተወ የሚወርሱት ልጆች የእናታቸውን ወይ የአባታቸውን ገንዘብ للذكر مثل እንደዚህ ነው ያለው አላህ Subhanahu Wa Ta'ala اختار احسن الالفاظ للانثى نصف نصيب الذكر كمالتم ያው ነበር معنا ግን ንስፍ ሲል ነቅስ አለበት ይሄ በዚያዳው ነው ያበረው ንስፍ ሲባል እኮ ምንድነው የሚኖረው ነቅስ ነው ዚያዳ ነው የሚኖረው ስለዚህ ሁለት ለፍዞች ካሉ ሁለቱም አንድ ማዕና የሚሰጡ ሆነው نحيث اللفظ عنده احسن ከሆነ ننتقي الاحسن የዛ የመልክም እኮ ቂሷል ያለው استشهاد ያደርጋሉ በዛ አያት እስቲ ሰውየው መሊክ ነው በመናሜ ጥርሴ ሲረግፋየው አለ ጥርሱ ሲረግፋየው ሰቀጣት አስናኑ እና ምናምንተኛ የሚፈርስር ፈልጉልኝ አለ ተፈለገለት እንደዛ አይነት ምናምን አይቻለ ፈስርልኝ ሲለው አገልጋዮች በተሰቦች ካንተ በፊት ይጠፋሉ አሉ ይሞቱብሃል አለ ففزع الملك ደነገጠ وامر بجلده ادبوا عليه الافزع الملك قرفوتا تقرف لانه لم يحسن التعبير
ሌላ ፈሳሪ አንጡልኝ ብሎ ሲፈስር ምን አየህ በመናም ጥርሶች ሲረግፉ አየሁ ከሐሺያዎች ከቤተሰብ ሁሉ እድሜ ይረዝማል አሉ መጨረሻ አንተ እድሜ በጣም ረጅም ነው ከአካባቢ ካሉ ሁላ ሰዎች የበለጠ ትቆያለህ ፈፈሪሃ ወአመለ له بالجائز ኢባራው እኮ ያው ነው ያሸባብ አንተ እድሜ ይቆያል ማለት እነሱ ምን ይሆናሉ ማለት ነው ቀድመው ይሄዳሉ ነው ግን አገላለጹ ምን ሆነ ስለዚህ እዚህም ላይ ይሄ አለበት አሉ እስቲንባጥ አድርገዋል ስለዚህ ሙስሊሞች እንደመሆናችን ብሎም አህሉ ሱና ወልጀማዓ ሰለፊዩና እንደምን ከሊማት አጣይብ الكلام መምረጥ ያስፈልጋል ከዚህ እስቲንባጥ አድርገዋል ያን አይ الأولاد للصلب والأولاد للابن እዛ ቃል በቃሉ ላይ እንዳልነው للذكر مثل حظ الأنثيين إن لم يكن معهم صاحب فرض صاحب الفرض كلل يتابالبه በዛ አይነት መልኩ ይወርሳሉ أو ما أبقت الفروض ወይ صاحب الفرض ካለ የጣባለቤቶች ወስደው ሲያበቃ የተረፈውን ገንዘብ ልጆች للذكر مثل حظ الأنثيين يقتسمونه كذلك وقد أجمع العلماء على ذلك بذي مسألة لا እንግዲህ مخالف إمام يلا وأنه مع وجود أولاد الصلب فالميراث له وليس لأولاد الابن شيء እንግዲህ ከአብራክህ ከወጣ ልጅና ከልጅ ልጅ ማን ይቀርባል ልጅ አለ ልጅ ይያለ ምን አይወርስም የልጅ ልጅ ጋረዳል በልጅ ይሄም እንግዲህ ኢጅማዕ እንደሆነ ነው የሚመራው አጥፉ حيث كان أولاد الصلب ذكورا وإناثا هذا مع اجتماع الذكور والإناث ልጆች እንግዲህ ወንድም ሴቶችን ባንድ ካሉ وهنا حالتان انفراد الذكور وسيأتي حكمها وانفراد الإناث وقد ذكره بقوله طيب እንግዲህ ልጆች ሶስት ሐالات አላቸው ከሆነ ወይ ወንዶችም ሴቶችም ሊሆኑ ነው አሁን ቀራሉ ወይ ደግሞ ምን ሊሆኑ ነው ሴቶች ብቻ ሊሆኑ ነው አሁን ልንቀራው ነው فإن كنا نساء فوق اثنتين أي بنات صلب فإن كنا نساء منصوب ነው ካልን أي بنات صلب أو بنات ابن ثلاثا فأكثر እንግዲህ فوق አስልያናት ነው ሶሂሁ فوق የሚለው ከሊማ ምንድነው ብለናል ያጀባ ዛኢድ አይደል አንዳንዶቹ የሁለቱም ሁክም ይሄ ስለሆነ كلمة فوقን ምን ብለው ይፈሰራሉ ዛኢዳናት ያሏሉ ዝም ብሎ ዛኢዳ አይባል እንደውም ጥቅም አላት ብለናል ትናንት ዘክር ያለው ቃል በቃሉ ላይ ከሶስት ከሁለት በላይ ባሉት ላይ ነስ ያረጋው ለምንድነው ብለናል ያጀባ የሁለቱና الى 10 الى ما فوق ذلك እንኳን ቢመጣ ሁክሙ አንድ ነው ማለትን ለመግለጽ ነው ስለዚህ አሁን ምን አሉ بنت صلب ናቸው بنات صلب او بنات الاب بنات ابن ናቸው ሶስትና ከሶስት በላይ ከሆኑ فلهن ثلثا ما ترك ሴት ብቻ ናቸው ቁጥራቸው ሁለትና ፈማው ፈውቅ ከሆነ ታቸው ናቸው አባት ወይ እናት የተዋውን ገንዘብ ሁለት ሶስተኛውን ይወስዳሉ وإن كانت واحدة እኛ ቅራአችን እንደዛ ነው እንግዲህ የካነ ስም ውስጥ አለ واحدة من ሆኖ ነው ለካን خبر አርገ رفعوا የሚቀራሉ በእነሱ ጊዜ ካነት ምን ትሆናለች ታም أي بنتا أو بنت ابن فلها النصف وهذا إجماع ሴት ልጅ ደግሞ ብቻዋን ከሆነ ከናቷ ወይ ከአባቷ ገንዘብ ስንት ትወስዳለች ግማሽ بقي أن يقال من أين يستفاد أن للابنتين الاثنتين الثلثين بعد الإجماع على ذلك إيه قرر نص قرآن ላይ ከሁለት በላይ ከሆኑ እያለ ነው ሁለት ልጆች ከሆኑ ሴቶቹ ሁለት ብቻ ከሆኑ ብቻቸው ሁለት እጅ ወይም ደግሞ ሁለት ሶስተኛ ይወስዳሉ የሚለውን ከየተረዳ ነው ከየተጠቀምነው እንግዲህ ብዙ ጀዋቦች አሉ ልብ እንላለን فالجواب أنه يستفاد من قوله إن كانت واحدة فلها النصف እንግዲህ ሴት ልጅ አንድ ከሆነ ምን አላት ተባለ ግማሽ አላት ተባለ ከሁለት በላይ ከሆኑ
ሁለት ሶስተኛ ይወስዳሉ ተባለ ያብራሩልና فمفهوم ذلك أنه إن زادت على الواحدة انتقل الفرض عن النصف إذا عندك هوري قماش اللات مالت كعندك جمري كقماش ليلا متوسدو مالتنا مفهوم ولا ثم بعده إلا الثلثان بدي سيت ليش بتشاون كونه نصف نو بتشاون كالهني تجمرة فوق سنتين كونه سنت ولنا ስለዚህ ያው በዛ አንደኛ በዚህ ተረዳ وايضا ሁለተኛ ጀዋብ فقوله للذكر مثل حظ الانثيين مالتوال اذا خلف الميت የተካ ጊዜ ማለት ነው ابنا وبنتا ሰውዬ ሞተ ወንድ ልጅ አንድ ትቶ አንድ ሴት ልጅ ትቶ ወይ ሴትዮ ሞተች ወይ ሰውዬ فإن الابن له الثلثان بنص هذه الآية للذكر من يالنا مثل هذا وقد أخبر الله أنه مثل حظ الأنثيين إيه الثلثان يولد سيتوج من دين نوبلو نقرونا درشا نوبلونا فدل ذلك على أن للبنتين الثلثين يهم هلتين جواب هلا وأيضا فإن البنت إذا أخذت الثلث مع أخيها ወንድሟጋ ሆና እንግዲህ እሱ ሁለት እጁን እሱ አንድ እጁን ስትወስድ وهو أزيد ضررا عليها من أختها ወንድሟ እንግዲህ በضرر በኩል ከእህቷ አሸዱ እሱ ነው ጨማሪው እሱ ነው فأخذها له مع أختها من باب أولى وأحرى እህቷ ጋር ስትመጣ ምንን ማያዟል طيب ይሄንን ማያዟ من باب أولى وأحرى ነው وأيضا فإن قوله تعالى في الأختين آخر آية في هذه السورة يمتعلنا البلنات يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد فإن كانت اثنتين النزاهاتوች የምን በኩል ናቸው ብለናል ወይ ሸቂቀታን ናቸው ወይ ደግሞ من أب ናቸው الزايا لا እንግዲህ አሰባም ዘዊል ፍሩድም ተዘክሯል ولكم نصف ما ترك ملوم ላይ አሰባም أصحاب الفروضም ተዘክረዋል መጀመሪያው አያ ላይ يوصيكم الله في أولادكم ማለው ላይ የተዘከሩት እንግዲህ أصحاب الفروض ብቻ ናቸው ይላሉ ሲፈስሉ المهم እዛ ላይ بنت ምንድነው وأيضا فإن قوله تعالى في الأختين فإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك نص في الأختين الثنتين ሁለት እህቶች በአንድ ከመጡ እንግዲህ ሁለት ሶስተኛን እንደሚወስዱ ነስ ነው فإذا كان الأختان الثنتان مع بعدهما يأخذان الثلثين ከወንድማቸው ገንዘብ ማለት ነው فالابنتان مع قربهما من باب أولى وأحرى ሌላው ስንተኛ አራተኛ ነው አምስተኛ ጀዋብ ነው ያገኘነው وايضا የሚለው እንግዲህ መቀር ለዚህ ያሸባብ አንተ ከሴት ልጅህና ከእህትህ ማን ይቀርባል እህት እኮ ሸሐሽያን ጀንብ ነው በጎን ልጅህ ግን በضعቱ منك ፋጢማቱ ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በضعቱ مني يريبني ما رابها ስለዚህ እነዛ ራቅ ብለው እህቶች የእናት አባት የሆኑ ወይ አባት ብቻ የሆኑ እህቶች ከወንድማቸው ገንዘብ ثلثين የሚይዙ ከሆኑ ማዕቡዕዲህማ ካንተ አብራክ የወጡ ሴት ልጆች ثلثين መያዛቸው ሁለት ሲሆኑ من باب أولى وأحرى هنا اجمعهم على ذلك طيب وقد أعطى النبي صلى الله عليه وسلم وهذا منفصل عن الآية እንግዲህ ከአያው በዚህ በኩል እንረዳለን ነው ጀዋቡ ይሄኛው ከአያው እንኳን منفصل ቢሆን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰጥተዋል ابنتي سعد الثلثين كما في الصحيح እንግዲህ صحيح على صحيح اطلاق ሲደረግ صحيح الامام البخاري ነው የሚሻው ይላሉ في الحديث الصحيح ማለታቸው ነው እንላለን ሐዲሱ بنت سعد بن الربيع قتل ابوهما يوم احد وقضى رسول الله صلى الله عليه وسلم لهما بالثلثين اخرجه ابو داود 2892 حديث في سنن ابي داود ይገኛል ላሉ والترمذي
2092 والحاكم أراتنيا 333 وصححه أي الحاكم ووافقه الذهبي وانظر الإرواء عند 677 حديث إرواء الغليل انجري سعد بن الربيع بزوج بلنا القصاون أخى رسول الله صلى الله عليه وسلم بينه وبين عبد الرحمن بن عوف الصوم بزوج كبلنا السوء حل يتجدلنا بزاو بدرو بجاهلية ومسرت عم البنتين أخذ مال أبيهما أقوت من أرجو تقلل الأرجو والسدو እናታቸው ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣች ሳይድ ይርሰው ጋር እሁድ ዘመቻ ሲሳተፍ እስተሽሄደ ልጆች አሉት ሁለት ልጆች አባታ አጎታቸው ገንዘባቸውን ወሰደ ያለ ገንዘብ አይታጩ አያገቡ ስትል እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ነብያችንን በዚህን እንዲፈርዱ አረገ ስንት ሰጥቷት ከአባታቸው ገንዘብ ስንት ሰጥቷቸው አሉ ሁለት ሶስተኛ ይገባቸዋል ከዛ በኋላ ያለው እንግዲህ ሚስትም አለች እየተባለ ነው ፈርዖአሪስ ሲኖር ሚስት እንደምትወርስ አሳልፈናል ከዛ የቀረውን እንግዲህ በአሶባነት አጎት ከሱ የሚቀርብ ከለለ በመንነት ይወስዳል አስሐቡል ፍሩድ የወሰዱትን ወስደው የተረፈውን ካጎት የሚቀርብ ከለለ አሶበተን ምን ይሆናል ላጎት ይሰጣል ስለዚህ ይሄንንም ስለፈረዱ ሁለት ሴት ልጆች እጣቸው ከናት ወይ ከአባታቸው ገንዘብ እንደዚሁ እንደሶስቱና ከሶስት በላይ እንዳሉት ثلثان ነው በቀያን ይقال فما الفائده في قوله فوق اثنتين حكمه የሁለቱም ከሁለት በላይ ያሉትም አንድ ከሆነ እንግዳ ነሱ فوق اثنتين ያለው ጥቅሙ ምንድነው ይባላል አሉ قيل الفائده في ذلك والله اعلم انه ليعلم ان الفرض الذي هو الثلثان لا يزيد بزيادتهن على الثنتين بل من الثنتين فصاعدا ይሄንን ለመጥቀም ነው እንግዲህ ሁለት ከሆኑ ثلثين አላቸው ቢባል ጥያቄ እኮ ሊመጣል 3-4 ሲሆኑስ እንግዲህ አንዲት ንስፍ ነበር ያላት ሁለት ሲሆኑ ወደ ثلثين እንጥቃል ያደርጋል የሚል ነስ ቢመጣ 3 ሲሆኑም እኮ በእኛ አስተያየት ምን ይመስለናል ደሞ ሊጨምር ነው አይጨምርም ሁለቱም ኢላ ማሻአላህ ቢበዙም ሁክማቸው عندي ነው የሚለው ለመጥቀም فوقتنتين نص የመጣው ለዛ ነው ودلت الآية الكريمة أنه إذا وجد بنت صلب واحدة وبنت ابن أو بنات ابن فإن لبنت الصلب النصف ويبقى من الثلثين اللذين فرضهما الله للبنات أو بنات الابن السدس فيعطى بنت الابن أو بنات الابن ولهذا يسمى هذا السدس تكملة الثلثين ይባላል አሉ እንግዲህ ከጀርባው ካብራኩ የወጣች بنت الصلب ትቶ ቢሞት ወይ ትታ ብትሞትናት አብራት እሷጋ ቢንቱ ኢብን ተገኘች የወንድ ልጅ ሰልጅ ወይ የወንድ ልጅ ብዙ ሴት ልጆች ለልቢንት الصلب ብቻዋን ስለሆነ ምን ይሰጣታል ንስፍ ይሰጣታል ويبقى من الثلثين اللذين فرضهما الله للبنات أو بنات الابن السدس السيقرال فيعطى بنت الابن يعني يقروا لبنت الابن أو بنات الابن الستال تكملة الثلثين تبلو ومثل ذلك بنت الابن مع بنات الابن اللاتي أنزلوا منها يلج يوانو لا ينعيتو ወንድ ልጅ ሴት ልጅ ጋርም ከመጣች እህት ጋር እንደመጡት ተደርጎ ይደረጋል وتدل الآية أنه متى استغرق البنات أو بنات الابن الثلثين أنه يسقط من دونهن من بنات الابن بزهم لا يتمرالك شعر እንግዲህ بنات ወይ بنات الابن ثلثين ከወሰዱ ከነሱ በታች ያለው ዝምድናው ከነሱ ወረድ ያለ እሱ ይሰቅጣል لأن الله لم يفرض لهن إلا الثلثين وقد تم فلو لم يسقطنا ما يسقط بنبرة لازم من ذلك أن يفرض لهن أزيد من الثلثين كثلث يبلت انجدي يفرد الله نبر وهو خلاف النص وكل هذه الأحكام أو يبررنا أحكام مجباتك عليه مجمع عليها بين العلماء ولله الحمد ودل قوله مما ترك أن الوارثين يرثون كل ما خلف الميت من عقار وأثاث وذهب وفضة وغير ذلك شباب
እንግዲህ ሰዎች ተሳሁል ያረጋሉ في المسائل الفرض مما ترك የሚለው ሁሉንም ትናንትም ቃል በቃሉ ላይ እንዳልኩት አቃር መሬቶች ማለት ነው ማይንቀሳቀሱ መሬቶች የእርሻ መሬት ሊሆን ይችላል ይሄ ሰብል የሚዘራበት ይሄ ዱር ይሄ ከተማ የቤት ቦታ ሊሆን ይችላል ቤት ሊሆን ይችላል የሥራ ቦታ መጋዘን ሊሆን የሆነው ይሁን مما ترك ማል ከሆነ ሰውየው ከሞተ በኋላ ወደ ዋሪሶቹ ነው ገንዘቡ የሚተላለፈው ባይሆን الارث يا شباب በቁርአን المرتبه الثالثه ይመጣል ነው ምንለው ቁርአን ከሐዲስ አንለይም ብለን في المرتبه الرابعه ነው የሚመጣው ይሄ ወረሳ የሚባለው ነገር ያሸበ يسبقه الدين فالوصيه فقبل ذلك تجهيز الميت ازاي محرم እንቅስዋኩ አሳልፈና محرم عرفه ላይ ቆሞ ሞተ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባሉት ልብሶች ምን አርጓል ደይና አለበት ወይ ወሲያ አለበት ወይ ምን አለበት አልጠየቁ ስለዚህ تجهيز الميت የመጀመሪያ ደረጃ ይዛል ደይን ከዛ በኋላ وصيه ካለ في المرتبه الرابعه تركه ወደ ወረሳዎች ይከፋፈላል ይሄንንም ማስተዋል ያስፈልጋል ስለዚህ የተወው ገንዘብ ምንም ቢሆን መይት ትቶት የተወው ገንዘብ አቃርም ቢሆን አሳፍ ማለት የቤት ዕቃዎች ቁሳቁሶች ወርቅም በሆነ ብር ሌላም ነገር ቢሆን مما ترك ያለው ስለሚያካትተው حتى الدية التي لم تجب الا بعد موته ሰው ገሎት ከሆነ የሞተው ያሸባው ዲያው እኮ የሚወጅበው የሱሩ ምን ሲሆን ነው በህይወት እያለ እኮ ዲያውን አይመልክም ሰው እሱ ያ ዲያው ራሱ እሱ ከሞተ ወደ ማን እንቲቃል ያረጋል وحتى الديون التي في الذمه አበድሮ ሞቶ ከሆነ ያ ያበደረው ገንዘብ ወደ ማን ነው የሚሄደው الى ورثته يرمدال انتقال يرجال ثم ذكر ميراث الابوين فقال ولابويه اي ابوه وامه مدي ولابويه ብሎ ሲያበቃ ምን ይላሉ እሳቸው اي ابيه وامه ነበር የሚባለው እቺ አይ እኮ አጢፋ አይደለችም ተፍሲሪያ ናት لكن تتبع ما بعدها بما قبلها ነው የሚሆነው ሙፈሰር እንደሆነው ነው የሚሆነው ይሄኛው የሚፈስረው ነገር አልሙሂም የኛ በረፍዕ ጻፈ በጀር የጻፈ ካለ ይቻላል አስወቡሱ ነው لكل واحد منهما السدس لابويه قال በኋላ እንግዲህ لكل واحد ይሄ በደል ይባላል بإعادة العام ኢዕራቡን እኮ ቀለል አረገን እንግዲህ እኩል ላይ ማን ገባይ አበወይን ላይ የገባችው ላም እኩልም ላይ ገባይ كل واحد من ያው በደል ብለን በጀርና አጥፈው ነበር لكن اعيد العام السدس مما ترك ان كان له ولد اي ولد صلب او ولد ابن ذكرا كان او انثى واحدا او متعددا ميت እንግዲህ فرع وارث ትቶ ከሞተ እናት አባቶችን ከተወ الفرع الوارث እንግዲህ እናት አባቶች ምን እንዲበሉ ያረጋቸዋል አንድ ስድስተኛ فأما الأم فلا تزيد على السدس مع أحد من الأولاد وأما الأب فمع الذكور منهم لا يستحق أزيد من السدس يميت እንግዲህ የተዋቸው ፈርዖች ወንድ ከሆኑ አባት ስዱስ እንጂ ሌላ አይኖረው طيب فإن كان الولد أنثى أو إناثا ميت የተወው እንግዲህ ሴቶች ከሆነ ولم يبقى بعد الفرض شيء كأبوين وابنتين لم يبقى له تعصيب ሰውየው እንግዲህ እናት አባቱን ትቶ ሁለት ልጁን ትቶ ሞተ ምን እናርግ للابوين من እንሰጣለን لكل واحد منهما السدس እነዛኞቹ ደግሞ ሁለት ልጆች ናቸው ሴቶች ብቻቸው ثلثين استغرقت المسألة الاب اكتفى بماذا طيب وإن بقي بعد فرض البنت أو البنات شيء أخذ الأب السدس فرضا والباقي تعصيبا نزا الدرجات لأننا ألحقنا الفروض بأهلها فما بقي فلأولى رجل ذكر وهو أي الأب أولى من الأخ والعم وغيرهما فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث የሞታ አካል እንግዲህ ፈርዕ ዋሪስ የለውም እናት አባት ናቸው ያሉት ለእናት ምን አላት አሉ አይ ወልባቂ للاب
እዛ ይመልሱታል እንግዲህ ወንድ ልጆችና ሴት ልጆች ባንድ ሲመጡ فللذكر مثل هذه الأنثيين አሁንም እኮ መስአላው ላይ ሴትና ወንድ ባንድ መጡ አባት ወንድ ነው እናት ምንድናት ሴት ናት ሌላ የለም ምን ይደረጋል ለእናት ለአደም فرع وارث ስለሌለ አንድ ሶስተኛ ይሰጣታል ሌላውን ማን ይወስደዋል አባት ይወስዳል لأنه أضاف المال إلى الأب والأم إضافة واحدة ثم قدر نصيب الأم فلأمه ثلث بلو مجمري أضافا من الأنقدي فإن لم يكن له ولد بلو من دين يالو وورثه أبواه ገንዘቡ ለማን ተጠጋ إلى الوالدين እንደዛ ካለ በኋላ እናትን ፈንታ ወግልጽ ثلث ነው አለ የቀረው ለማን ነው የሚሆነው طيب فدل ذلك على أن الباقي للأب وعلم من ذلك أن الأب مع عدم الأولاد لا فرض له بل يرث تعسيبا المال كله أو ما أبقت الفروض يعني من التكمال لكن لو وجد مع الأبوين أحد الزوجين ويعبر عنهما بالعمريتين هذه المسألة يا شباب لم تحدث في عهد النبي صلى الله عليه وسلم ولا في عهد الصديق وإنما حدثت في عهد الفاروق ولذلك نسبت إليه العمريتين يبالغ وإن الغراوين يرواتوا ولا أصحاب الفرائض غراء يغرأ من دين هنا تثنية الغراوين الغراوان لأنهما في مسائل الفرائض كغرة الفرس قلص مهناتشو واضحات مهناتشو أو واضحتين እንደዛ ስለሆነ الغراوين ይባላሉ فإن الزوجة أو الزوجة يأخذ فرضه ثم تأخذ الأم ثلث الباقي والأب الباقية وقد دل على ذلك قوله وورثه أبواه فلأمه ثلث مالته አሁን በዚህ በዑመርየተኝ ላይ እንግዲህ ሰውዬ ሞተ እናት አባቱን ትቶ ሚስቱን ትቶ እናት አባት ጋር ማን መጣች ይያልን ነው ሚስት መጣች فرع وارث የለውም الزوجة لها الربع መስአላውን ከ8 ብናደርገው ለምሳሌ ወይ ከ4 ይሰጥቃል የ8 ሩቡ ስንት ነው አንድ አራተኛ 8 ካረግነው 2 ወስዳል ሚስ ስንት ቀረ 6 ቀረ አስለል መስአላው ተሪካው 6 እንደሆነ ነው የምናየው ነው የሚሉት ስለዚህ ከዚህ ከ6 እናት ثلث الباقي ያቺ እንግዲህ ሳይቡል ፈርድ ከበላ በኋላ የቀረውን ገንዘብ ثلث ነው የምትሰጠው ጀሚዓ ተሪካውን ثلث አይደለም ግልጽ ነው ያጀባል ይሄ ዑመር የፈረዱት ፍርድ ነው ከዛም በኋላ ኢጅማዕ ነው ይያልን የዚህን ያሁን ባሁኑ በፈረድ ነው የ6 ምን ተወስዳለ አንድ ሶስተኛ ስንት ይሆናል ስንት ቀረ አሁንም እናትና አባት ብቻቸውን እንደመጡ ሆነው ሳሂበል ፈርድ ብቻ መጣች ሚስት እሷ ሩቦ ወሰደች ያለው ገንዘብ እንግዲህ የቀረው 6 እንደሆነ አድርገን አሁንም ለዘከር ምስሉ ሀዚ ምንድነው የምንለው በተቅዲር ስናየው የእናትንና አባትን ዕጣ ስናየው እኮ እንደዛው ነው ይሆን እንደዚህ እናረጋለን አሉ في حالة كون المتوفى زوجة ደግሞ ሴትዮ ብትሞት ባሏንና እናት አባቷን ብቻ ትታ ባል ስንት ይኖረዋል ንስፍ አለው መስአላው ከ6 ይደረግና የ6 ግማሽ 3 ይወስዳል ስንት ቀረ 3 የ3 ثلث ነው የምትወስድ የ6 6 አይደለም እናት የምትወስድ የ3 አንድ ሶስተኛ ثلث الباقي አንድ ተወስዳል ሁለቱን ማን ይወስዳል አሁንም ለዘከር ምን ሆነ طيب العمريتان الغراوتان النزنات ويدل وقد دل على ذلك قوله وورثه أبواه فلأمه الثلث أي ثلث ما ورثه الأبوان እናት አባት ከወረሱት ثلث ማለት እንጂ من جميع المال አይደለም وهو في هاتين الصورتين إما سدس في زوج وأم وأب وإما ربع في زوجة وأم وأب በሐቂቃኩም ነው እንግዲህ እንደዛ ነው የሚሆነው አይ የታው እንግዲህ የሞተው ባል ከሆነ وهو في هاتين الصورتين አሁን አለፉት ላይ إما سدس في زوج وأم وأب እንግዲህ
እንግዲህ ሴትዮ ከሞተች ባሏንና እናት አባቷን ትታ እኛ ثلث ባቂ ነው የሰጠናት በሐቂቃ ግን የደረሳት ምንድነው እየተባለ ነው ያጀባ سدس وإما ربع في زوجة وأم وأب ሰውየው ባሏ ሚስቱንና እናት አባቱን ትቶ በሞተበት ሰዓት ደግሞ ከ8 እኮ ስንት ነው የሰጠናት ያጀባ ቅድም ባልኩት መስአላ ስንት ነው የወሰደው ثلث ባቂ ብላ بالنسبه لجميع التركه ግን ምንድነው ሁለት ربع እኮ ነው የሚሆነው እንደዛ ነው የሚሆነው ثلث ባቂ ይባላል ተሪካው 4 እንደሆነ አድርገ ነው እንደሆነ ተደርጎ ነው የቀረው 6 እንደሆነ ተደርጎ على كل الاحوال እነዚህ እንግዲህ عمليتين ወይም ደግሞ ምን ይባላሉ ብለዋል فلم تدل الايه على ارث الام ثلث المال كاملا مع عدم الاولاد حتى يقال ان هاتين الصورتين قد استثنيتا من هذا كذا كتبالو استثناء يوطناچو لنل زندا በዚህ ላይ አልመራችም ويوضح ذلك ان الذي ياخذه الزوج او الزوجه بمنزله ما ياخذه الغرماء እንደዚህ ያሉ ነው እንግዲህ አበዳሪዎች እንደሚይዙት በደረጃ ነው የምናረጋው فيكون من راس المال እንግዲህ የغرماء ደይን የሚሆነው ከምንድነው من جميع المال አባል ወይ ሚስት የምትወስደው غرماዎች እንደወሰዱት እናረግና የሞተው ሰውዬ የታው ባል ወይ ደግሞ ሚስት ከወሰደች በኋላ የተረፈውን ብቻ እንደተወ ይደረግና ከዛ በኋላ ነው ثلث الباقي የሚሰጣት والباقي بين الابوين ولان ሌላ ደግሞ ኢላ لو اعطينا الامه ثلث المال የገንዘቡን እንግዲህ ለዑመሪየተን ማለት ነው የሁሉንም የተሪካውን 1/3 ብንሰጣት لازم زيادتها على الاب في مساله الزوج او اخذ الاب في مساله الزوجه زياده عنها نصف السدس وهذا لا نظير له ይሄንንም ስለሚያስይዝብን አሁን ያልነው ለዚህ ነው እንግዲህ ሰውየው ነዘሪየን ሙሐጀጃ ያረጉ ነው عن العمريتين وعن الغراوين እኛ ደግሞ نستغني عن هذا ይሄ እንግዲህ ምንም ቅያስ የሚገባው ነገር አይደለም ብለው በተለይ ያጀባ المسائل الفرضيه اللهم እኮ ጠቆም አድርጎን آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا እኔ ሐኪም ዓሊም ነኝ ይሄንን ወስኛለሁ ወደናንተ ቢታውቁ የኛ ራእያችን ምን ይሆናል ያጀባ حتى في نصيب للرجال نصيب ما ترك الأجزاء ላይምኮ ወደ ሰዎች ቢታይ ሴቶች ናቸው ብዙ ማግኘት ይሉ ነበር ሴቶች ደካሞች ናቸው መከሰብ አይችሉም ምናምን ብለንኛ የሴትን ፈንታ ምን እናረግ ነበር አሁን እንደሚያጨማልቁት ሰዎች እኩል የሆኑ ወንድ ጋር ያሉ አላህን እንፍራ ሙስሊሞች ያ ሸባብ ቁርአን አብራርቶ ነስ ይያለ في محاكم كفريه ሄደው ሴትና ወንድ ልጆችን እኩል የሚያካፍሉ አብዛኛው ሰው እንደዛ ነው የሚያደርገው ይባላል ይሄ የአላህን ዲን መጣስ ነው ስለዚህ አላህ ጋር ሙሐረባ ማድረግ ነው አላህ ያለውን ስለዚህ እንደዚህ ያለ መልስ አለ فإن المعهود مساواتها للأب أو أخذه ضعف ما تأخذه الأم የተለመደው እንግዲህ እናት ሱዱስ በመውሰድ አንድ መስአላ ላይ እኮክል ተሆናለ ያል ወይ ደግሞ ብቻቸውን ከሆኑ እነሱ ስንት ይወስዳል ብለናል አባት የሷን እጥፍ ይጨምራል አማሁን በተባለው መልኩ ያልተለመደ ቢጤ የሌለው ስለሆነ እንደዛ አይሆንም وقوله فإن كان له إخوة فلأمه السدس أشقاء أو لأب أو لأم እንግዲህ ወንድሞች ካሉ ነው ልብ በሉ አንድ ወንድ አንዲት እህት እናትን ከሱሉስ ወደ ሱዱስ ከፍ ያረግ ወይም ዝቅ ያረግ تعبير القرآن ምንድነው የሚለው ያልን ሁለት ያረጋል ሁክማቸው አንድ ኢኽዋ ስላለ አሽቃም ቢሆኑ ለሟች እንግዲህ ወንድም ሲሆኑ የእናት ያባትም ቢሆኑ ያባት ብቻም ቢሆኑ የእናትም ብቻ ቢሆኑ ወንዶችም ሴቶችም ቢሆኑ የሚወርሱም የሚጋረዱም ቢሆኑ የሚጋረዱት ደግሞ በአባትም ሆነ ባያት እዚህ ላይ ይለያያሉ የሚጋረዱም ሆነው እንግዲህ በማንዕ ስለሆነ የተጋረዱት አስላቸው ዋሪሶች ስለሆኑ እናትን ሐጅበል ምንድነው ያደርጋሉ ብያለሁ النقصان ያደርጋሉ ወረሱም አልወረሱም عليه اكثر اهل العلم የኢብኑ ተይሚያ አባባል ይኖር ይሆናል ሌሎች የተወሰኑ ዑለሞችም እየተጋረዱ እንዴት እሷን
ይጋርዳሉ ሚሉም ይኖራሉ المهم اكثر اهل العلم بيጋረዱም ይጋርዳሉ حجب النقصان لكن قد يقال ليس ظاهر قوله فإن كان له إخوة شاملا لغير الوارثين بدليل عدم تناولها للمحجوب بالنصف فعلى هذا لا يحجبها عن الثلث من الإخوة إلا الإخوة الوارثون بذهب بابا እንግዲህ በአባባል ዋሪሶች ካልሆኑ ከثلث ወደ سدس የሚጋርዷት የሚወርሱት ብቻ ናቸው ይባላል ويؤيد أن الحكمة في حجبهم لها عن الثلث كثلث ወደ سدس የመጋረዳቸው طبب حكمة علة لأجل أن يتوفر لهم شيء من المال لأنس እንግዲህ ታቸው በዛ እንዲልላቸው ነው وهو معدوم في حالة كونهم محجوبين يتعطى ስለሆነ الحكم يدور ምንድነው ምንለው مع علته ነው وجودا وعدما ما يورث ከሆኑ እንግዲህ ይሄንን ያይላሉ ማለት ነው የሰውየው ወቀውል الجمهور والله اعلم ولكن بشرط كونهم اثنين فاكثر ቁርአን እንግዲህ ان كان له اخوه እያለ ስለሆነ ሁለትና ከሁለት በላይ ከሆኑ ነው እናትን ከثلث ወደ سدس የሚጋርዱት ويشكل على ذلك اتيان لفظ الاخوه بلفظ الجمع جمع دل ሁለቱ እንዴት ይሄን ያረጋሉ ብሎ ይሽካል ሊፈጠር ይችላል አሉ واجيب عن ذلك بان المقصود مجرد التعدد للجمع የተፈለገው ምንድነው አሉ ካንድ በላይ መሆናቸው እንጂ جمع መሆናቸው አይደለም ويصدق ذلك باثنين تعدد የሚባለው ደግሞ بعدد الاثنين يقتمال وقد يطلق الجمع ويراد به الاثنان كما في قوله تعالى عن داود وسليمان وكنا لحكمهم شاهدين لحكمهم سليمان وداود نكون ስለዚህ ብዙም ነظائሮች አሉት ብለናል በዚህ ይፈታል اشكالو وقال في الإخوة للأم وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث فأطلق لفظ الجمع والمراد به اثنان فأكثر بالإجماع وله أخ أو أخت علنا فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك በዚህ እንኳን استعمال ማድረጋቸው ያስቸግራል እዚህ ላይ የሚለው አንድ እህት ወይ አንድ ወንድም ወይ አንድ እህት አለና ከዛ ከጨመሩ ነው ይያለ ያለው እኮ እና በምን ዒባራ አላረገም ይያልን فإن كان على لم ሊሉነው እሳቸው على كل الاحوال فإن كانوا ያለው بضمير الجمع ማለታቸው ነው فعلى هذا فأطلق لفظ الجمع فإن كانوا يالون والمراد به اثنان فأكثر بالإجماع فعلى هذا لو خلف أما وأبا وإخوة كان للأم السدس والباقي للأب فحجبوها عن الثلث مع حجب الأب إياه أباتكم من وندموچن من ያረጋል ያሸባ ይጋርዳል አያት ላይ ነው የሚለያዩት እخواዎችን ያካፈላል ይጋርዳል እሱ ይሰቅጣል በእخواዎች እዛ ላይ አያት ላይ ብዙ ጭቅጭቅ አለ አባት ላይ እንደዚህ إلا على الاحتمال الآخر فإن للأم الثلث والباقي للأب جاء في هامشي باء العبارة التالية وعند شيخ الإسلام إذا كان الإخوة غير وارثين فإنهم لا يحجبون الأمة على القول الآخر مالت እንግዲህ የሚጋረዱ ከሆነ እናትን ከثلث ወደ سدس ምን ያረጉም የሚሉ አሉ ኢላውንም ተናግረዋል በነዛ በዛ አባባል እንግዲህ አይጋርዷት ثلث እሷ ተወስዳለች የቀረው ለማን ይሆናል للاب والاخوه يسقطون بالاب ولا يحجبون الامه من الثلث الى السدس لكونهم محجوبين بلا ثم قال تعالى من بعد وصية يوصي بها أو دين يصام على في هذا الموضع قراءة سبعية مبني للمفعول هنا على إن قراءة مبني للفاعل أي هذه الفروض والأنسباء والمواريث إنما ترد وتستحق متمتع الناس وتمجبات بعد نزع الديون التي على الميت لله أو للآدميين እንግዲህ ደይን የሚለው ያ شباب እኛ የለመርነው የሰው ደይን የቤት ኪራይ ካለበት ደይን ነው ረህን ምናምን ነገር
የማንም የኹል ሰዎች የሚፈልጉት በዚህማው ላይ ካለ ዘካ አላወጣም ከሆነ አላህ ደይን ካለበት የከፋራ የምናምን ያ ሁሉ ምን ውስጥ ይገባል በዚህማው ላይ ያሉ ነገሮች በአጠቃላይ ደይን አለውስ ለሚገቡ ከተሪካ በስተፊት ተበረኡ ዚመቱል መይት ያለ ሐቅ ካለበት የሰዎች ሐቅ ካለበት ያ ሁሉ እዚህ ይካተታል وبعد الوصايا التي قد اوصى الميت بها بعد موته እንግዲህ በሱሉስ ነው ብለናል ሱና ቀይዳለች ከሱሉስ በላይ ከሆነ ላተነፍ እንደውም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተርኺሰን ነው ሱሉስ ይቻላል ያሉት እንጂ ሰዎች እንግዲህ ከሱሉስ ቢቀንሱ አሉ ሐብሩል ኡማ ወባህሩሃ አስዲቅም በኹሙስ ነበር ወሲያ የሚሉት ይባላል ያሉት ስለዚህ ሩቡዕ ቢያረግ ሰውየው ኹሙስ ቢያረግ አውላው እሱ ነው مع جواز الوصيه بالثلث طيب فالباقي عن ذلك هو التركه الذي يستحقه الورثه እንግዲህ ቁርአኑን ነው ያብራሩ ያሉት ሰውየው ሶስተኛ ደረጃ ይመጣል ማለታቸው ነው ባሁኑ አባባል ሱና ምን ጨምራለ ቢያል ተጅሂዝ الميت ከተሪካ በስተፊት ነው የሚሆነው እሱ ሶስተኛ መርተባ الورثه እንግዲህ ترك قسمه الورثه የሚመጣው في المرتبه الرابعه ነው وقدم الوصيه مع انها مؤخره عن الدين للاهتمام بشأنها لكون اخراجها شاقا على الورثه والا فالديون مقدمه عليها كعلي من يورى حديث الله سبتال تبلال وتكون من راس المال واما الوصيه فانها تصح من الثلث فاقل لان للاجنبي الذي هو غير وارث واما غير ذلك فلا ينفذ الا باجازه الورثه كثلث كجمره كمنامن እንግዲህ اجازه الورثه ያስፈልጋል قال تعالى آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فلو رد تقدير الإرث إلى عقولكم واختياركم ودنانت وداستياتاتنا ودمرجاتو بملس بالتو لحصل من الضرر ما الله به عليم لنقص العقول وعدم معرفتها بما هو اللائق الأحسن في كل زمان ومكان سلما يوم فلا يدرون أي الأولاد أو الوالدين أنفع لهم وأقرب لحصول مقاصدهم الدينية والدنيوية ما نينيو እንደሆነ እንግዲህ ከልጆች አበሩ ወደ አንተ ትንሹ ሊሆን ይችላል መካከለኛው ሊሆን ይችላል ትልቁ ሊሆን ይችላል عموما الله سبحانه وتعالى الا يعلم من خلق وهو اللطيف الخبير ወደናንተ ቢመለስ ችግር ነው ስለዚህ እኔ نصيبا مفروضا ደክቻለሁ ይሄንን መነፈዝ ነው ያለባችሁ فريضة من الله إن الله كان عليما حكيما أي فرضها الله الذي قد أحاط بكل شيء علما بدي فريضة لا تتعالى لزل فرضا مفعول مطلق نو يالو يفسرونه مصدر مؤكد نو بلهم من يفسرون معلو وأحكموا أي فرضها الله الذي قد أحاط بكل شيء علما وأحكم ما شرعه وقدر ما قدره على أحسن تقدير لا تستطيع العقول أن تقترح مثل أحكامه الصالحة الموافقة لكل زمان ومكان واحد يمنيوم أمرو بيون يسون እንግዲህ اقتراح ማድረግ አይችልም ያለብን እኛ አቅላችንን መጠቀም لفهم النصوص ነው እንጂ للتعقب على النصوص ከሆነ ወደ ሌላ ነው ምን ደርሰው ثم قال تعالى ولكم أيها الأزواج نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركنا من بعد وصية يوصين بها أو دين ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين ويدخل في مسمى الولد المشروط وجوده أو عدمه الزوج ما نقبل له يدخل فاعل ولد الصلب أو ولد الابن الذكر والأنثى الواحد والمتعدد الذي من الزوج كذلك متوالم يون ويكمتچو مست او من غيره ويخرج عنه ولد البنات اجماعا بلالك شاعر بنونا بنو مندنا بلا جواب بنونا بنو ابنائنا وبناتنا بنوهن ابناء الرجال الاباعد جست የሚያመጡት ፈልሰፋ አለ ያ شباب የሴት ልጅ ወንድ ልጅ አል ውስጥ ይገባል ወይ አይገባም عند اكثر اهل العلم ويرد على عيسى قرآن ላይ من آل إبراهيم ተቆጥረዋል አይደል የሚሆኑት عيسى
من بني إسرائيل ማነው በምን በኩል ነው የመጡት በወንድ ነው በሴት በኩል ስለዚህ እሳቸው ያሸባብ እናት ነው ያላቸው እናታቸውም አባታቸውም መርየም ናት እንደዛ ከሆነ ወለዱ ዝናም የዘኑ ወክሚታል ተብሏል ያ አባት የሌለው እኮ ይገባል ግን እኛ ያልን ያለነው በዚሁ በተለመደው በእናት አባት የተወለደ ከሆነ በልጅ በሴት ልጅ የሴት ልጅ ወንድ ልጅ የሚነሰበው ወደ ማን ነው ያልን ነው ያሸባብ ወደዛ ወደ አባቱ ወገን ነው እንጂ ወደ እናቱ ወገን አይደለም የሚነሰበው ስለዚህ ኢጅማዓን ወለዱል በናት ዝላይ እንግዲህ ቁጥር አይገቡም ነው የሴት ልጅ ወንድ ልጅ ቢኖር ባይኖር እዚህ ውስጥ አይገባም ኢጅማዓን ثم قال تعالى وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت أي من أم كما هي في بعض القراءات من أم الملال لما لا في بعض القراءات وأجمع العلماء على أن المراد بالإخوة هنا الإخوة للأم فإذا كان يورث كلالة أي ليس للميت والد ولا ولد أي لا أب ولا جد ولا ابن ولا ابن ابن ولا بنت ولا بنت ابن وإن نزلوا وهذه هي الكلالة انجليز بقالوا لا ينفسرها كما فسرها بذلك أبو بكر الصديق رضي الله عنه وقد حصل على ذلك الاتفاق ولله الحمد እንግዲህ በዚህ ማዕና ላይ ኢትፋቅ ተገይቷል ይላል فلكل واحد منهما من الاخ والاخت السدس እንግዲህ የእናት ልጆች ብቻ ከሆኑ ሲሞት የእናቱን ልጅ አንዱን ወንድሙን ትቶ ከሞተ ወይ አንዲቱን እህቱን ከዛ ከሞተ ሰውዬ ገንዘብ የእናት ልጅ ወንድም ሆነ ሴት አንድ ስድስተኛ ይወስዳል فإن كانوا أكثر من ذلك من واحد فهم شركاء في الثلث أي لا يزيدون على الثلث ولو زادوا عن اثنين ሁለት ሶስት ከሆኑ ከወንድማቸው ከእናታቸው ልጅ ገንዘብ አንድ ሶስተኛ ይወጣና ያንን ይቀራመሳሉ ወይም ይከፋፈላሉ ودل قوله فهم شركاء في الثلث أن ذكرهم وأنثاهم سواء لأن لفظ الشريك التشريك من وراء يقتضي التسوية ودل لفظ الكلالة على أن الفروع وإن نزلوا والأصول الذكور وإن علوا يسقطون أولاد الأم كلالة من لو لفظ دقمو النزه يندم يارقوا يمرا لأن الله لم يورثهم ينات لجوجهم إلا في الكلالة فلو لم يكن يورث كلالة لم يرث منه شيئا اتفاقا لذي لمواج كناتاتشو بكل وندم ልጆች ካሉት ወይ ወደ ላይ አባት አያት ካለው እነዛ ፍሩዕና ኡሱሎች ማንን ይጋርዳሉ እየተባለ ነው የእናትን ልጆች ሐጅበል ሕርማን ይከለክሏቸው ይጋርዷቸዋል طيب ودل قوله فهم شركاء في الثلث أن الإخوة الأشقاء دقموا ليلة لا مطلل يسقطون في المسألة المسمات بالحمارية يا شباب ودونا نقدر نصبتها لكم أكدرية ملوتها لك الدم يالنا دقموا ما نال لنا عمرية عن دقمين ما نال المسألة الحماري سبحان الله እንግዲህ አባታቸውን እኮ ሸበው بالحمار በሁለት ነበር ወንድምነታቸው የእናትም የአባትም ልጅ ሆነው ማን ጋረዳቸው የእናት ልጅ ብቻ ያቸው የእናት ልጅ ብቻ የአባት ሳይሆን የምን አባትማ ከሆነ ያው ተገናኙ የእናት ልጅ المسألة نسبوها إلى هذا الحيوان البليد طيب وهي زوج وأم وإخوة لأم وإخوة أشقاء ሴትዮ እንግዲህ ሞተች ባሏን ትታ እናቷን ትታ ከእናት በኩል ያሉ ወንድሞቿን ትታ የእናት ያባት ወንድሞቿን ትታ ዘውጁን እየተባለ ናቸው ካሁን በፊት ተንቢህ አድርጋለሁ ለፉቃሃ የዘውጅ የሚለው ወንድንም ሴትንም የሚያካትት መሆኑ ጋር لكن في مسألة المواريث ድርሻቸው ስለሚለያይ የባልና የሚስት ላይ ምንን ያመጣሉ ብያለሁ ታን ያመጣል ምክንያቱም የባልና የሚስት ጣምን ስለሆነ ስለሚለያይ ለብስ ላይ እንዳይጥል አሁን ዘውጅ እየተባለ ነው ሴትዮ ሞተች ባሏን ትታ ሌላ ምን መጣ እናት አለች የእናት በኩል ኢኽዋዎች አሉ
የእናት ያባት የሆኑ ማሽቃ ማለት እነሱ ናቸው አሉ ሲያካፍሉልን ለዘውጅ النصف لعدم فرع وارث فرع وارث የለም وللام السدس لوجود اكثر من واحد من الاخوه አሉኩ ስለዚህ سدس وللاخوه للام الثلث ويسقط الاشقاء بالاخوه للام لان الله ضاف الثلث للاخوه من الام اخوان እንግዲህ ከናት በኩል ለሆኑ ወንድሞች ነው ያስጠጋው ثلث فلو شاركهم الاشقاء لكان جمعا لما فرق الله حكمه عندنا الا ይሄንን አረጉ وايضا فان الاخوه للام اصحاب فروض والاشقاء عصبات እዛ ابن عباس حديثም ውስጥ ይገባል ይሄ መስአላ እየተባለ الحق الفرائض باهلها وقد قال النبي صلى الله عليه وسلم الحق الفرائض باهلها فما بقي فلاولى رجل ذكر واهل الفروض هم الذين قدر الله انسباءهم ففي هذه المساله لا يبقى بعدهم شيء فيسقط الاشقاء وهذا هو الصواب في ذلك እንግዲህ የሚخالفም አሉ ማለታቸው ይመስላል ይሄ ነው المهم المساله الحماريه እዚህ ላይ ወደ ሒማር የተነሰበው መስአላዋ አባት እንግዲህ ዝህሟች ጋር እኮ የእናት ልጅ በእናት በኩል ብቻ ነው የሚገናኙት ነበር እነዛ አሽቃዎች ደግሞ ሟቹ ጋር በምን ይገናኙ ነበር በእናትም በአባትም وجود ابيهم እንደምን ሆነ እንግዲህ ሒማርያ እኮ የተባለች ሰው ወደ ሒማር መቼም ሒማር እኮ ሰው አይወል እንደሌለ ሆነ አባት እና በዛ የተነሳል መስአላ سموها حمارية طيب واما ميراث الاخوه والاخوات الاشقاء او لاب كونوا دغمو فمذكور في قوله يستفتونك قل الله يفتيكم في الكلاله الايه فالاخت الواحده شقيقه او لاب لها النصف እንግዲህ የእናት ያባትም ብትሆን ያባትም ብቻ ከሆነ ብቻዋን ከሆነ ግማሽ ከእናቷ ከአባቱ ከወንድሟ ገንዘብ ግማሽ والثنتان لهما الثلثان كذلك ما زاد على الثنتين ምንድነው የሚሆነው ተብሏል والشقيقه الواحده مع الاخت للاب او الاخوات تاخذ النصف والباقي من الثلثين للاخت او اخوات الاب وهو السدس تكمله الثلثين تكمله للثلثين واذا استغرقت الشقيقات الثلثين تسقط الاخوات للاب كما تقدم في البنات وبنات الابن እዛ ላይ እንግዲህ ተፍሲራችን ላይ እንዳሳለፍነው አሉ وان كان الاخوه رجالا ونساء እነዚህ እንግዲህ እናት ያባት ወንድምና እህቶች ቀለቀል ከሆኑ فللذكر مثل حظ الانثيين فإن قيل فهل يستفاد حكم ميراث القاتل والرقيق والمخالف في الدين والمبعض بلو برفع حركوات ميراث والقاتل بقاتل الله متعاطف والخنثى والجد مع الإخوة لغير أم والعول والرد وذوي الأرحام ميراث ذوي الأرحام وبقية العصبة والأخوات لغير أم مع البنات أو بنات الابن من القرآن عمله ይሄን ብዙ መስአላዎች አመጡ ያ ሸበብ አንደኛ ሚራስ ምንድነው የመጀመሪያ የገደለ እሱ ከገደለው ዘመዱ መውረሱ አለ መውረሱ ቁርአን ላይ ያለ ወይ ቢባል ባሪያ ሪቅኩ ማንዕ من الارث ነው ብለና አይወርስም ምን አይልም አይወርስም አይወረስም አይመልክም እኮ ነው ምንለው ባሪያ كذلك القاتل قدم قرانون آيات تفكر ያደርግኩ ይረዳል أصحاب الأنسباء كنجرن بኋላ الله سبحانه وتعالى آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم بنفع ጋር የተያያዘ ነው ይሄ መወራረስ ማለት ቃቲል ደግሞ መቅቱሉን ተቀመው ገዳው ህይወቱን ከማሳጣት በላይ ምን ይጎዳዋል ስለዚህ ሰበብ الارث ነሰቡን ያ ضر ከባድ የሆነው ምን አረገው አጠፋ ከለው طيب على كل مبعد የሚሉት ደግሞ ድሮ ባርነት ስላለ ነው ከፊሉ ባሪያ ከፊሉ ምን ይሆነ ጨዋ ይሆነ ኹንሳ እንግዲህ ፈናፍንት ይሉታል እንደስሙ ነው የሱ እርሻ ከሱ በኋላ የተዘከሩትም
ቁርአን ላይ ያለ የለም ቢባል ይሄን ተጠቀማለን ወይ የነዚህን ሰዎች ሚራስ ቢባል ከቁርአን ቂለ ነዓም فيه تنبيهات وإشارات دقيقة يعسر فهمها على غير المتأمل تدل على جميع المذكورات بايون تنبيه ነው ያለው إشارات መረዳት እንግዲህ ለሰጥሒ አይረዳውም ማለት ተፈኩር ሙተአሚል ላረገ ግን ተንቢሃት ቁርአን ውስጥ የነዚህን ሰዎች ሚራስ እንግዲህ ይወረሱ ለሚለው ተንቢሃት አለ ይሉና ሊፈስሉልን ነበር ሰዓታችን ደረሰ على كل الاحوال يا شباب ቁርአኑንና ተፍሲሩን እንግዲህ አህድ ገብተናል ተፍሲር السعدي ምን እናረጋለን ተብሎ ይቀራል ኩልሁ ተብሏል ያ ስለሆነ ቁርአን ራቅ እንዳይልብን ተፍሲሩን በዛ አረጉበት ቦታ በተፍሲሩ ብቻ እንብቃቃለን ስለዚህ የነዚህን የሁለት አያዎች ተፍሲር ስንጨርስ تلك حدود الله ከሚለው አያ እንቀራለን ይሄ ሳያልቅ እንግዲህ ከቀራን ቁርአኑና ሸርሑ ምን ይሆንብናል ይራራቅብናል ጋብ ካለ ደግሞ ጋቡን መዝጋት ያስቸግራል نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه نعم الناس ما لأم نعم نو منهما أكو من الأخ سويه ينات الاجتماع عندي وندمون ينات الاجتماع كموت عند وندم ويا عندي تهتو نوكو أخون أو من دنا ميلا يالله كاندنا باند كلمتهم يالكونو شيخ سيموت ينات الاجتماع من دنا يارجوت يالنا ወይ ወንድሙን ነው የታው ወይ ደግሞ ያ አንቱ ምትሉት የሚመጣው ምኑ ላይ ነው فإن كانوا أكثر من ذلك እሱ ላይ ነው የሚመጣው እዛ ላይ የናት በኩል ወንድምና ሀትቶም ቢሞት ካንድ በላይ ከሆኑ ለዘከር ምስሉ ሀዝሉን ሳይን አይሰጣቸውም የናት ልጆች ምንድነው የሚሰጣቸው ሱሉስ ይወጣል ከወንድማቸው ገንዘብ ያንን አንድ ሱሉስ ሴቱም ወንዱም እኩል ምን ያደርጋል እኩል ነው የሚካፈሉት ሸርሑ ላይ እኮ አብራርተው ለዘከር ምስሉ ሀዝሉን ሳይን የማን ነው ብለናል ያሽቃና ያባት በኩል ወንድም እህቶችና ወንድሞች ሲሆኑ እነሱ ላይ ነው ለዘከር ምስሉ ሀዝሉን ሳይን የሚባለው ነው والله سبحانه وتعالى አለም